طيب طيب. السلام عليكم. السلام. وين؟ بس السلام عليكم وادخل. بابا احنا طلع عزمنا. شو عازمك؟ انا عازمك انا. عزمنا على الغدا تقول تعالى واحنا ما بعزمنا. انا عازمك على الغدا. ايه انت اللي عزمنا، انت اللي راسمه براسك في ال group. حلمان انت بمسخن انت، انا عازمك على الغدا. ايه انت اللي رسمت في ال group. مو ترسلت في ال group. توك راسل ان الغدا بيتزا. عشان كتبت في group كم الغدا بيتزا. ايه شلون اجل؟ احلف. والله انك قاطع ال group. اخ ايش فيك؟ العذر السموعه يا النور، العذر السموعه. انا بكتب في group بيتنا، ايه group العائلة، ربيت ان الغدا بيتزا حياكم الله في بيت الوالد. ربيتكم. فبالغلط كتبت في group المزرعة. إيه، group بيتكم. ايه فالعذر السموحه منك يا اخوي النوري. ما تعرف تقرا يعني group بيتكم ب group المزرعة. لا بالغلط الجروبين صاروا ورا بعض ورا. ورا وبين group العيلة وبين group المزرعة. ايوه برسل في group المزرعة رسائل العيلة، رسلت group المزرعة. واجد. تدري ليش؟ لاني سبحان الله احب group المزرعة مثل ما احب group العيلة. ما شاء الله مثل ما انا غلطتك. ايه قلبي معاكم. انا غلط بدون ما ارسل في group العائلة. إيه. في group الشباب. يعني صارت معاك سبحان الله كثير تصير حق ايه تصير لان سبحان الله. معك اليوم. ايه اليوم صارت معاي يا بعد عمري. النبي قاعدة بيتزا وكذا. ايه برسل في ذا ورسلت ذا. المهم تدري هذا انك الحين انت ما برجال. افا إيه، وتدري انك ما في ذره احترام. افا قابل عقال على بدنك الحين. بدون ما ترسل حق group العيلة، تاكد من ترسل حق group الشباب. اقول لك بالغلط. ما بغلط، ما بغلط ارسل حق group العائلة عدل، تاكد من الاسم. ان شاء الله. اتاكد لي تغلط. إيه. ارسل عدل. إن شاء الله. ارسل حق ال group. إن شاء الله. يعني افجر وجهك الحين بوكس واطير ملامح وجهك الحين. سمعت مرة ليش بترسل؟ ارسل عدل. ان شاء الله. ارسل لنا في ال group. ان شاء الله ان شاء الله ان شاء أفكك على وجهك وعلى الله ان شاء الله ان شاء الله يا بعد عمري. ارسل حق ال group. معزم بيت الله كيف حالك؟ حياك حياك حياك. المهم العذر السموحه منك يا اخوي النوري. حياك حياك. العذر السموحه منك يا اخوي. اخذ زجران. زجران من العائلة، في قرابة بيننا وبين امه وامية. العائلة ان شاء الله. انت زجران من العائلة، حمادة من العائلة يبا. حمادة بيصير من العائلة. من العائلة. بيصير. اقول لا والله انك ما تستحي على وجهك، الشر على اللي يجي يمكم وياك عندكم. انا بتروح. اروح يبا خلي العائلة تنفع. ما بعين هذا اللي من العائلة. اضحك وياك يبا انا لا معك. يبا ما بضحك، كل ما ابيك. لا لا نبيك. كل ما ابيك يبا. لا نبيك كل ما نبيك. نتشرف. لا نتشرف. لا ما تتشرفون، انا ما تبوني. انا عندك العائلة ذي وذي. لا لا نبيك ما نستغني عنك بعد. مطول هذا انت استريح استريح اخوي النوري، استريح يا اخوي. عشان قال انا بالعائلة، بعد انت بالعائلة انا بالعائلة. خلاص يا استريح يا اجي من الباب يقول لي عندنا انا بس خلاص خلاص نمزح وياك نمزح وياك. نوري يا حمادة قهوة قهوة يا حبيبي قهوة. حرش حرش انت وسلمك. ما تستحي وجهك. ما انا عاقل، ما تحترم الضيوف انت. تتقهوى قبل ضيوفك. صب له صب له قهوة لا يرجنا، صب له قهوة. ولا كذي الحالة ولا تستحي. والله ضيوف جايين قبلك تقهوى. والله ما بيتغير. أنا ما عرفنا لك انت ضيف ولا من العائلة. خلاني ضيف ما ابي بالله. يا حبيبي اذا انك ضيف انا مو مستقبل ضيوف انا اليوم. بالله بالله ما ضيف. من لا خلاص انثبر اجل صب لك قهوة. لا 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 طلبتك النوري، خلاص النوري خلاص لا ينكب القهوة. حي الله النوري، شرفتنا ونورتنا يا النوري. يا هلا ويا مرحبا. شو القهوة؟ بعدتم شو القهوة؟ والله شو القهوة؟ اليوم انت كيف القهوة يا النوري امانه؟ كيف القهوة وكيف القهوة؟ تو عاد ما نطعم فيها من مثل. اي بس تدري كم شارين هذه القهوة ذي ما نطلعها الا لجونا ناس شاروا ناس غاليين. الكيلو القهوة ذي ب 2500. 2500 الكيلو. احنا يبا ب 2500 نشربها، ما نبي نشربها. اي والله ب 2500 كيلو قهوة ب 2500. اي ما نبي نشرب. صاحي انت توك ما تفتحت على الدنيا ترى ما بعد تفتح على علمه علمه. هناك البياله اللي انت كم شاريها واحد. قل له قل له منين جايبها البياله قل له. ما جيبها قل له انا ما بقول لك تقول لي كذاب، انت تقول لي كذاب كلهم. الله ما والله حيالك والله حيالك. الكوب الواحد طالع علي ب 1600 ريال. بس اسكت بس اسكت. 500 ريال. الكوب الحارة. تكلم من عقلك عشان تقنع بس. طيب طيب طيب. هلا عمي ابو علي، هلا، العذر السموحه متاخرت. شلونك؟ طيب تفضل تفضل، حياك حياك عمي ابو علي، حياك حياك، عشان ما تاخرت عليك. دقيقة دقيقة لا تروح، دقيقة دقيقة. الوالدة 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 تبي تسلم عليك ورا الباب. هذا يما ابو علي، ابو علي ورا الباب. حياك الله، شلونك؟ كيف الصحة؟ زين انت؟ رفعي صوتك ما يسمعش ابو علي. حياك الله، شلونك انت؟ زينة؟ شلونك؟ يا صحتك؟ حياك الله، زين انت؟ حياك الله. الله يحييك. طلعت عندي من قبل يوم جاك وصار. ايه بالعافية بالعافية. يلا مع السلامة. له اسبوع يمكن. ايه. خلاص يا ابو علي، خلاص خلاص يا ابو علي. خلاص خلاص يا ابو علي، خلاص خلاص يا ابو، لا لا والله توب عمي ابو علي، طلبتك والله والله حر.